السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مجددا على قناة كومونيكو لو فرونسي. اليوم بإذن الله غادي نديرو الدرس ديال لا كونجيغيزون، الحصة الأولى لو باسي كومبوزي افيك لوكسيليير افوار بور لي فيرب دو بروميي جروب. اذا اليوم باذن الله غادي ندرسو غير لوكسيليير افوار. علاش؟ حنا عندنا لو باسي كومبوزي كيتمشى مع جوج ديال لي زوكسيليير اللي هما افوار و اتر. مي اتر يعني كتكون فيه هكذا دي شونجمون بالنسبه للبارتيسيب باسي دي فيرب. داكشي هاد الحصه اختصرت انا باش غادي ندير لكم يعني لوكسيليير افوار مي افيك لي فيرب دي بروميي جروب. الحصه الجايه ان شاء الله غادي ندير لكم بور لي فيرب دو دوزيام جروب. داكوغ؟ اذا تبعوا معايا، ما تنسوش تدعموني بلي لايك وبالاشتراك ان شاء الله باش نزيدوا لقدام. داكوغ، يلا نبداو على بركه الله. اول حاجه غادي نبداو بها غادي نعطيو لا ديفينيسيون، يعني غادي نعرفوا qu'est-ce que c'est un passé ou bien le passé. Alors le passé composé est utilisé pour raconter une action ou un fait ou passé. يعني هو كنستعملوه باش اننا كنعاودو يعني واحد الحدث يعني اللي وقع ديجا في لو باسي، يعني وقع في الماضي. بالنسبه لي زيكسبرسيون عندنا بزاف ديال لي زيكسبرسيون à savoir hier, la semaine passée, autrefois, avant, l'année passée, l'année dernière, il y a. دونك عندنا بزاف ديال لي زيكسبرسيون اللي كيبينوا لي بانني راني كنتكلم على لو باسي. دونك انا اختاريت لكم غير هادو يعني اللي كيبانوا بزاف كيتستعملوا بكثره. داكوغ؟ اول سؤال، كومون فورمي لو باسي كومبوزي. يعني هنايا كنتكلم على لا ريغل جينيرال، يعني القاعده باش انني كنركب لو باسي كومبوزي. الو حنا علاش كنسميوه باسي كومبوزي؟ حيت كيتكون وبلا كيتركب من جوج ديال الحوايج. كيكون عندي لوكسيليير افوار او بيان اتر بليس لو بارتيسيب باسي دي فيرب. داكوغ؟ اذا لا ريغل شنو هي؟ كيكون لو سوجي بليس le verbe ou bien l'auxiliaire avoir au présent plus le participe passé du verbe. إذن هذه هي القاعدة en général بصفة عامة. Exemple: le professeur a corrigé les devoirs. هنايا le professeur c'est le sujet. A c'est l'auxiliaire avoir conjugué au présent de l'indicatif. Corriger c'est le participe passé du verbe corriger. Les devoirs. وقبل ما غادي نطبق لا ريغل على لي فيرب دي بروميي جروب غادي ندير واحد الاطلاله على لو باسي كومبوزي ديال لو فيرب avoir et être. On commence par avoir. On dit j'ai eu, tu as eu, il ou bien elle a eu, nous avons eu, vous avez eu, ils, elles ont eu. Ça, c'est le verbe avoir. On passe à le verbe ou bien au verbe être. J'ai été. Tu as été. Il, elle a été. Nous avons été. Vous avez été. Ils, elles ont été. Donc ça, c'est le passé composé du verbe être. بالنسبة للparticipe passé du verbe du premier groupe عنده واحد القاعدة en général. قلنا بأن les verbes de premier groupe هما اللي عندهم في à la fin ou r. alors بالنسبة للparticipe passé يعني كنحيدو هذيك او ار وكنزيدو او accent à la fin. D'accord? Exemple, عندي le verbe manger au r à la fin. Le participe passé ديالو manger, e accent à la fin. Regarder avec er à la fin. Donc le participe passé regarder avec e accent. Lancer
toujours OR à la fin. Le participe passé, c'est lancé avec E accent à la fin. Et chanter. Le participe passé, chanter avec E accent à la fin. إذا القاعدة بصفة عامة ديال le participe passé du verbe du premier groupe كنمسح OR et on ajoute E accent à la fin. Et comme un exemple de notre cours, غادي ناخذ le verbe chanter وغنطبق عليه la règle. Alors, la règle بالنسبة chanter شنو؟ J'ai chanté. D'accord, c'est l'auxiliaire avoir et j'ai plus le participe passé du verbe chanter au accent à la fin. Tu as chanté au accent à la fin. Il ou bien elle a chanté toujours au accent à la fin. Nous avons chanté. Vous avez chanté. Ils, elles ont chanté. إذا بالنسبة le participe passé avec l'auxiliaire avoir il ne s'accorde jamais يعني ما كيتبدلش كيبقى هو toujours au accent عكس l'auxiliaire être اللي قلت لكم الحصة الجاية إن شاء الله غادي ندير لكم يعني الدرس avec l'auxiliaire être. Un deuxième exemple غادي ناخدو le verbe acheter. J'ai acheté. Tu as acheté. Il, elle a acheté. Nous avons acheté. Vous avez acheté. Ils, elles ont acheté. وبهذا نأتي إلى نهاية الدرس ديالنا ديال اليوم اللي كان بعنوان le passé composé avec l'auxiliaire avoir pour les verbes du premier groupe. إن شاء الله في الحصة المقبلة غادي نديروه لو باسي كومبوزي افيك لوكسيليير اتر لانه هو كيكون فيه دي شونجمون. هذاك الشيء ركزت لكم اليوم غير على لو فيرب افوار باش ما نطولش عليكم بزاف، ونتمنى ان شاء الله تكونوا فهمتوا طريقه الشرح ديالي. كما كنقول لكم ما فهمتوش شي حاجه ولا شي حاجه غامضه ديروها لي توجور في لي كومونتير، انا غادي نشوف الكومونتير ان شاء الله ونحاول نجاوبكم. مفهوم؟ ونتمنى ان شاء الله تبارطاجيو الفيديو مع الاصدقاء ديالكم وديروا لي ابوني ديروا لي لايك باش تزيدوا تشجعوني ونزيدوا لقدام، يعني هكا غادي تحفزوني. ونتلاقاو ان شاء الله في حصه مقبله، والى اللقاء في درس اخر بحول الله.